گولش یاناجاق دا، اؤزونوز بیلیرسینیز نه قدر قلباً سیزه حؤرمتیم، ارکیم وار. بیلیرم، ارک ائله‌دیییمدن، یعنی، شئی ائله‌میشم، یاشایین. یوخ، بیر بئله شئی بیر آراشدیرارلار، بیلیرسینیز، من ایکی برنامه قویموشام سولدوزلا باغلی. اورادا ایلک دفعه او ایفاده کی، ایلک دفعه کی، کورد ترور تشکیلاتی بیر تیم گؤندردی ساخسی‌تپه‌ده‌کی عملیاتا، اونو من آراشدیریب، من دانیشمیشام. بوتون وئریلیشلری اینستاگراما قویا بیلمیرم. قویاندا دا زامان آپاریر بیر قدر. اونو دا بؤلوب قویاجاغام. آمما اساساً جانلی یایینلار منده یوتوبدا و فیسبوکدا اولور. او باخیمدان اورادا او دانیشیقلارین هامیسی دورور. یعنی اورادا واردیر. بو بیر قدر انصافسیزلیقدیر کی، مثلاً، گؤتوروب او مانشت خبرلری اوخویورسونوز و بیر نوع بیر آنتی تبلیغاتدیر دا، باخین، بونلاری، بونلاری، بونلاردان دانیشیب، آمما سولدوزدان خبری یوخدور. او وئریلیشلرین ایچینده سولدوز وئریلیشلری وار. من ایکی دفعه سولدوزدان دانیشمیشام.